بابا، تو منهنجي پوري ڳالهه ٻڌي، هاڻي مون کي ڪهڙي دڳ ٿو لائين؟ ادا بچل، آئون توکي ڇا ٻڌايان؟ ٻچا عرس جا هجن يا منهنجا هجن، تون مڙني جو مالڪ آهين. مون کي رڳو ايترو ٻڌاء، توکي مناسب لڳي ٿو؟ بابا ڀورل، هي توهان سڀني ڳوٺ وارن جي ڀلائي آ جو مڙئي عزتڙي ڪندا آهيو. باقي ان ڳوٺ جي نياڻين ڏي ڪو ٻيو ئي اک کڻي ڏسي، اک نه ڪڍي ڇڏيانس. پر پوء به سڱ ته سوچي ڪبا آهن نه. مون کي ڀلا ڪهڙي خبر ته تنهنجي دل ۾ ڇا آهي؟ بچل سائين، مون کي دل ۾ ٻيو ڪجهه به ڪونهي، پر منهنجي رب مون کي ٻه پٽ به ڏنا آهن، نياڻي هڪ آهي. مان ڪيڏانهن ويندس؟ مون کي به ته ڪنهن واٽ سان لاء. بابا ڀورل، اهو سولو ڪم آ. تون رڳو مون کي اهو ٻڌاء ته عرس وارن سان مٽيء ۾ توکي ڪو اعتراض ته ناهي نه؟ ادا بچل، عرس به ته اسان جو پنهنجو آهي، هڪڙي ئي راڄ جا آهيون، هڪڙي برادري جا آهيون. اسان سان به ڪڏهن هن ڪوسو ڪونه ڳالهايو آهي. پاڻ به شريف ماڻهو آهي ۽ پٽڙا به شريف اٿس. اهي به لچا لفنگا ڪونهن ڪي. سڄو ڏينهن لوهه ڪٽي پگهر جو پورهيو ٿا ڪن. بس بس ڀورل بس. هاڻي تون عرس وارن سان مٽي مائٽي ڪر، باقي قبول منهنجو واعدو آ، مان توکي پنهنجن هٿن سان پاڻائي ڏيندس ۽ نياڻيء جو پرڻو به گڏجي ڪنداسين، جڏهن تنهنجي گهر ۾ نونهن ايندي. ڀلا ڇا پاڙي وارن کان ماني پني کائيندين ڇا؟ بچل خان، ڳالهه بروبر تو منهنجي دل وٽان ڪئي آهي، پر هڪ ڳالهه مان ڪونه مڃيندومانء. الائي وري ڪهڙي ڳالهه ڀورل؟ بابا چپ چور ته خبر پئيم. قبول جي شاديء جو ذمو کنيو اٿئي اها پڪ اٿم ۽ اها به پڪ اٿم ته تون پنهنجي زبان تان به ڪونه ڦرندين. پر قبول جي شادي مون کي پنهنجن مان ڪرائي ڏني. متان ٽڪن تي ڌاري ڇوڪري وٺي ڏين، جنهن جي ٻولي ٻي هجي. بابا ڀورل، حلال مال سان گڏ گڏهه پالڻ وارو مان به ڪونه آهيان. جڏهن تنهنجي نياڻي پنهنجن ۾ ٿا ڏيون ته توکي به پٽ پنهنجن مان پرڻائي ڏيندم نه. پر مون کي ڪا ڪن ڀڻڪ ته ڏئي ڇڏ نه. الائي ڪهڙي؟ عرس وارن کان ڪو پيٽ ٻيٽ لکرائي وٺندين ڇا؟ سائين بچل، تون به بادشاهه ماڻهو آهين. جي من ۾ مير نه هجي، سون به مٽيون ڀري ورهائبيون آهن. ڇا جا پيٽ، ڇا جون پٺيون. عرس وارا به ايڏا بي ديده ناهن جو اکيون ٻوٽيندا. بس ته پوء مان وڃي ٿو ڏيان عرس وارن کي مبارڪ. تون چار ڀائر سڏي نياڻي نالي ڪري ڇڏ. ڀلي سڀاڻي سڄي راڄ کي گهراء، جي سڀني کي خبر پئجي وڃي، ڪو به بي خبر نه رهجي، وري سڀاڻي ڪو مٽي لاء نه مون ڏي اچي. چڱو ته پوء هاڻي مان هلان ٿو، وڃي عرس سان به ملان ۽ پڇانس ته ڪهڙو پٽ پرڻائيندين.